السلام علیکم دوستو، تہاݙی خدمت اچ اے ہک منظر پیش کریندے پئے ہیں اور تہاکوں ہک غزل سݨیندے پئے ہیں کہ اپݨے حق وچ تھی کرائیں باغی جے کر لب چل ونڄن، کاغذیں تیں لکھ کے گنگدامیں دے کیتے مل ونڄن۔ کلھے تھی روندے ہیں ملدے ہیں مگر کھلدیں ہوئیں، ݙر ہے کہیں موقع نہ ہنجھوں نال ہنجھوں رل ونڄن۔ وݙ وݙیرے مر کے گھن ڳئے نال جیوݨ دے اصول، اپݨے شجرے لوک شاید انتقاماً بھل ونڄن۔ زندگی وقت، زندگی ہئی وقت رچ نہ ونڄ قفس ماحول وچ، کل متاں ساکوں رہائی دیاں سزائیں ٻل ونڄن۔ لوک اندھے ہن تاہیں ویران گلشن کر ݙتم، لوک اندھے ہن تاہیں ویران گلشن کر ݙتم، کیوں بھلا اپݨے امیدیں دے لتاڑے پھل ونڄن۔ کلھے تھی روندے ہیں مگر کھلدیں ہوئیں، ݙر ہے کہیں موقع نہ ہنجھوں نال ہنجھوں تل ونڄن۔